افسانہ کشکہ۔ کنے ہندن لگاکہ کہ چندی سال آتیان نن اسہ ایلو ءِ چانہ۔ وخت ئنا شابیت آ پٹ ئٹ بخت ئنا بھلا لوڑ و طوفان ننے اسہ ایلو آن جتا کریسس۔ اونا پن ئتو کنا پن اول سر ئسے آن خوندی ئس۔ نن اسہ ایلو نا روح ئٹ دڑاسن۔ او ہراتم مہر ئنا بڑز انگا بالاد آ توسکہ تو ای جوزہ غاتا سمندر ئٹ ٹبی خلسا احساس نا مرواری لعل و جواہر آتے کشسا کرک آ توسٹہ، اوڑکن تینا پن ئنا ہار خلاٹہ۔ اونا زباد ئٹ تینا مہر آتا گلشن نا پن آتے چٹکار کریٹہ۔ او ہراتم تینا ماپر آتے چنڈاکہ، تہو ئٹ اونا زباد ہر کنڈ آ تالان مسکہ۔ اونا آہو آ خن تا روشنائی دے آنبار کنا روح ئنا ڈغار ءِ روشنائی کرسا کنے مچ آ جہان ئٹ یکہ کریسس۔ کنا سوچ آتا چلک ئٹ اونا زیبا غا عکس تینے پاش کریکہ و ڈکاکہ۔ اونا بشخندہ ٹی بلسم نا رنگ آک تالان مرسا کنا روح ءِ تینا پارہ غا چکارہ۔ کنے تینا مہر آتا زیبا غا پلو ئٹ گرنگ ترسا ہنارہ۔ ہرا وخت شام دے ءِ کیداکہ، ای نن نا خمب ئٹ اونا احساس تون دولخی کرسا ابدال آتیانبار چیچلو کریٹہ۔ نن نا پدین آ گہوش استاتا جرکنگ ٹی، چانڑدہی نا توبے ٹی استاتا شنگ کننگ ٹی، دریاب نا وہوکا دیر ئٹ چپی تا توار ئٹ، سمندر نا چولی تیٹی پھل آتا پاملنگ ئٹ، دے ئنا ٹک دے کی ہلنگ، پھر ئنا پڑینک آتا ڈغار ئٹ لگنگ۔ تہو ئنا شوکار فطرت نا ہر زیبا غا ندارہ کنے اونا وجود نا احساس ئٹ گم و گار کریکہ۔ وارس ای اونا خن تا خڑجین ٹی ڈبناٹہ، وارس ای اودے تینا سچا غا مہر ئنا بانکر ئٹ ہلسا اونا زلف آتا ول خلوک آ تار تے اونا نازرک آ کلک آتیان مر کرسہ اوڑتون گوازی کریٹہ۔ او ہراتم مہر ئٹ تینا خلکن آ دوتے کنا خن تیا تخاکہ تو ای اودے تینا جون ئٹ خناٹہ و کنا جون ئٹ دڑسہ کنا دتر ئٹ وہاکہ۔ وخت اس ای و او نن مچ پھل آتا پن آتا نازرک آ بوپ آ اوار لیٹوک مسنہ تو نن ہڑتوم آتا خنک آسمان ئٹ خلوک مسرہ۔ ہڑدوسر شابیت آ آسمان نا ڈغار آ تینا نازرک آ تغ تے تسینہ، تینا سچا غا جوزہ غاتا دیر ءِ اوفتے تسنہ۔ صاف آتا پدین آ گہوش اوفتیا شون آن چٹکار کریکہ۔ دے اوفتے سانباکہ، چلتن نا پاناد ئٹ ای و او دو پہ دو ہلسہ گواڑخ نا بنانہ۔ فطرت نا ندارہ غاتیٹی او پین زیات زیبا و چوک مسکہ۔ اونا دروشم گروشت تسکہ۔ تہو ئنا شوکار ئٹ اونا توار اسہ ہندنو ساز و زیمل ئس پاریکہ، ای ہمو توار ئٹ دمچر کریٹہ۔ کنتو اوار بئے و بوچ، شنز، جر، کل اڈو کنگرہ۔ نن اسہ ایلو نا چپی تا توار تے سرپند مسنہ۔ ای انت سوچاٹہ او پاریکہ، ای انت سوچاٹہ ہندن او پاریکہ۔ نن اسہ ایلو نا فکر و پام ہوش و سار ئسن۔ نن تینکن اسہ ہندنو جہان ئس جوڑ کریسن ہراٹی زمان نا ہچو باسنی ئس تمتوکہ۔ او جہان ئٹ بیرہ نن و ننا مہر آک ئسر۔ دے اس کہ وخت ئنا بھلا نوئی آ طوفان کنے دے ٹک و اودے دے کی ہلنگ آ خسا جتائی نا گواچی کریسس۔ ننا ہروہ غاک وخت ئنا پٹ و بیابان ئٹ پند خلسہ اسہ ایلو ءِ پٹارہ۔ دا ہمو تغ ئس ہرادے چنک سنی آن ہرا وخت ئنا ءِ کہ ای ہوش نا درگہ غان اولیکو گام ءِ ایپار تخاسٹ۔ ہمو وخت آتا ءِ خننگ اٹ۔ دا کیفیت و احساس کنے ہمو وخت آن پلویڑ کریسس۔ ہندن لگاکہ کہ کس کنے پٹنگ ءِ، و ای کس ئسے پٹنگ it. 3 سال نا ءِ کنا خف تیٹی اونا توار پناکہ، ہرادے ای پٹاٹہ، ولے اوڑتون ملنگ نا جیرت اسل متوکہ۔ سما اف انتئے۔ مزل نا خڑک آ بے طاغتی ئس، بے تحملی ئس، اسہ بھیم ئس کنے پلویڑ کریسس کہ انت او ہم اینو ملی است ئنا ہیت ءِ ہلک۔ ای اوڑتون ملنگ نا چاغن تون اونا کسر آ اونا انتظار اٹ ہندا مسکوہی تغ تیٹی گم و گار پند کننگ ئسٹ۔ ایب کیب ئنا کنے ہچ درک لگتوکہ۔ دا مون ایمون دنیا اس ارے ہم یا اف۔ ہنداخہ گم کہ او بسوسس کنا ماس آ سلوک ئس۔ ولے کنا اروا داسکا سفر اٹ ئس۔ او اسہ وار آ کنا دوٹی ہلک، دوئے کنا جبی تس۔ ناصر، ہراڑے گم اس، ہراڑے مسنس؟ ہندا چپی تو ننا اروا غاک اسہ ایلو ءِ ملاسی و زہری ٹی خم کریر۔ کنا لڑزوکا جوڑ تیان بے خودی ٹی ای تو نم تو اسٹ، نم ہرانگ ہناسرے؟ کنا سوج اتون او کنا دوٹی ہلک، اونا دوک ہم باسسسر، اونا جوڑ تیان ہم لڑزہ تالان مس۔ ای اونا است ئنا توار ءِ سرپند مسوسٹ۔ جی ہو، ای ہمونا است ئنا توار ءِ سرپند مسوسٹ۔